منگلا ڈیم نا پانی بڑی تیزی نال اپر چڑھی رہیا جی۔ اے کنک بالکل منگلا ڈیم نے پانیاں نے کول ہے۔ لوک اچھنے ہونے سن منگلا ڈیم نے ایریا وچ مچھیاں پوڑنے ہونے سن۔ تاں اج ماحول ایسا ہے کہ لوک اتھا کنکاں پوڑی رہے۔ کنکاں ڈبنیاں پیاں، بس کپو کپ لگے ہوئے۔ کیہڑے ویلے نے لگے ہوئے ہو؟ اج صبح نے لگے ہوئے۔ تے اجا وی نہیں کنکاں پوڑن ہوئیاں؟ اجا وی نہیں پوڑن ہوئیاں، اجے رہی گئیاں۔ کروٹھیاں پوڑی نے، کتنیاں ک اجا رہی گئی ہے؟ صبح نے تقریباً 15 پوڑی رہے آں، 15 بیگھے، تے باقی جڑا 10 بیگھے تے گئی پانی وچ۔ نال ہی بالکل پانی ہے جی، کوئی 10 قدم دور۔ تے جڑیاں نی سپیڈاں لگیاں۔ اے عوام کری رہی ہے جی کنکاں نی کٹائی۔ بچی گئی ہے کوئی؟ نہ، او تھوڑی جی بچی ہے۔ عوام میں نسو نس بنی پئی ہے، گڈیاں بن وی نہیں تکی رہی، گڈیاں آئیاں بٹے کیا۔ پانی چڑھنا پیا، رستہ بند ہونا پیا۔ اے کنک تساں اگر غور کرو تاں اے کنک جڑی ہے جی او نیلی ہے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت ہی پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی تے۔ موسم جڑا ہے جی اج انتہائی خوبصورت ہے، جھڑ چڑھے ہوئے فل فل بارشاں آلے۔ مین کہ اجا بارش گئی کونی ہے، بارش اسے طرح سٹل موجود ہے، ہلکی ہلکی ہوا وی ہے، پر بارشاں نے جو چانس ہے نا جی او 80% موجود ہے۔ گوگل پہ تاں کوئی بارش نہیں سی، پر اتھا تساں تکی کتنے چانس ہے بارشاں نے۔ جدھر جدھر تساں تکسو تساں کی نظر اچھنے ہوسن جی جھڑ ہی جھڑ۔ تاں کساناں نے تاں زمینداراں نے ساہ سکے ہوئے جی۔ کیاں کہ باڑیاں ہی پیاں وا، کنکاں سٹل اسے طرح کٹھیاں جڑیاں ہوئیاں سن، او وی اسے طرح پیاں وا، پار گاہن وی ہونی پئی ہے۔ تے جڑیاں باڑیاں پیاں سن جی، او وی سٹل اسے طرح پیاں ہویاں، کچھ باڑیاں صاف ہوئی گیاں تے کچھ وچ کنک اسے طرح کھلتی ہوئی ہے۔ انہاں نی کوشش سی ہے کہ اج گاہی ہونا، پر راتی پئی گیا اس پر بارش، ظاہر ہے ہن اے نیلی ہے، سکسی ہے تے پھر گاہن ہوسی ہے۔ تے باقی اساں تکنے آں جی تھریشر مشین جائی رہی ہے جی کنکے نی گواہی کرنے واسطے، کسے پاپے کنک ڈھوئی ہے تازی تازی۔ تاں انہاں آخیا کہ کنی جلو ہے جی، کنک شنک گواہی کنو ہے ٹیمے نال۔ اس ویلے میں موجود ہاں جی بل پیراں نے مقام پر۔ اے تساں تکنے سو پار ایریا، اے ہے جی بل پیراں۔ ادھر تساں ادھر پھرو ہے تاں اے ہے جی پار موڑا ملکاں گنچور مہرا۔ تاں ادھر تساں ادھر پھرو ہے جی، اے ہے ڈھوک ککڑیاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ادھر تساں پھرو ہے تاں اے ہے جی خادم آباد بازار۔ خادم آباد بازار تساں کی اتھوں نظر نہ آئی رہیا ہوسی، پر محسوس تساں کری سکنے جی واقعی خادم آباد بازار ہے۔ تاں باقی اساں اس ویلے کس روڈا پر موجود ہاں جی؟ بالکل اساں اس ویلے انکر روڈ پر موجود ہاں جی، ماشاءاللہ۔ خان صاحب کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ نسنے جلنے پے ہو؟ دعا سلام کون کرنے ہو؟ موٹر سائیکل کیا ہویا؟ اچھا، پٹرول ختم ہوئی گیا، پٹرول مہنگا ہوئی گیا، اس وجہ سے پاپے بوائی نہیں سکے ٹیمے نال۔ تے ہن جلے خادم آباد بازار پٹرول بوانے واسطے، کیونکہ دکان جڑی ہے جی ہن کول ہی ہے، تاں پاپے پٹرول بواساں، پھر کک مارساں، تاں پھر لبھن ہی نہیں کہ گئے کدھرے پاپے۔ انکر روڈ نی تساں صورت حال چیک کری گھنو جی، انکر روڈ سٹل اسے طرح پرانی ہے، نویں کونی ہوئی ہے، ساری بھجی ترٹی ہوئی ہے، جسے پہلو بھجی ترٹی سی۔ اتھا عوام جی جانی نا، موٹر سائیکل ہتھاں ہی پوڑ تے جانی ہے، اپر بہنی وی نہیں ہے۔ انہیں پتہ ہے اتھا پٹرول بانا پیسی ہے، تاں پھر جیدے چلسی ہے۔ خان صاحب کیا حال ہے؟ تساں نا پٹرول ختم ہوئی گیا، اللہ خیر ہی کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی، اللہ شکر ہے، تساں سناؤ۔ کیا ناں ہے؟ ماڑا ناں احسن ہے۔ کیڑی جا سوں؟ انکر سوں۔ انکر سوں۔ تے کدھر جائی رہے ہو؟ میں خادم آباد۔ خیر سی؟ خیر ہی سی، گھرا نا کم سی تھوڑا۔ تے باقی انکر روڈا نی سناؤ ہے؟ روڈ صحیح ہے۔ جس جا تو اساں کون نظر اچھنی ہے بنتی، اتھا تو اسے طرح ہی ہے۔ ادھر تو اسے طرح ہی ہے، ادھر اگے آ۔ اگے ٹھیک ہے؟ ہاں، اگے صحیح ہے۔ اس طرح وی ہویا ہونا، سارا کچھ سسٹم ہویا ہونا۔ ہاں، اس طرح وی ہویا ہونا۔ تے کدوں جیاں کوئی شروع ہوسی معلومات ہے؟ او مکسی تے پھر ادھر ایسن۔ او مکسی تے پھر ادھر ایسن۔ جی ہاں۔ تے باقی کنکاں نی سناؤ، کنک شنک گاہی رہے ہو کونی؟ کنکاں شنکاں مکی گئیاں جناب، پوٹھے باہی رہے آں، دانے شانے باہی رہے آں اندر۔ باہی رہے ہو؟ میں تاں ادھر جلیا ساں، آنے کنکاں ڈبنیاں پیاں ڈیمے وچ تے۔ او ڈیمے نہیں آں کتے۔ کون ڈبنی پئی؟ دور ہے؟ دور ہے نا، ڈیمے نہیں۔ ہاں ہاں، میں ادھر جلیا ساں۔ باڑیاں آئی کون سننا۔ ٹھیک ہے۔ اپر ہی ہیں جڑیاں۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ۔ اپر ہی جڑیاں ہیں نا۔ ڈیمے نے ایریا کونی ہے؟ ڈیمے ایریا کونی۔ ٹھیک ہے، میں آیا سی کوئی ڈیم شیم چڑھنا، چلو پھری چھاں تاں لال بھی آنے سے، کنکاں شنکاں ادھر ڈبیاں بھی ہیں۔ تے چلو نال روڈ بھی چیک کرائی اساں عوام کی، تے نال کنکاں شنکاں بھی چیک کرائی اساں۔ تے تساں کوئی بارشاں سے پہلو گئی سی یا بارشاں وچ ہے؟ ساڑی ادھی بارشاں چ آئی تے ادھی بارشاں تو پہلے آئی۔ مین کہ 50-50 ہوئی گیا۔ بارش نہیں ہوئی۔ 50-50۔ کتنی اگ سی ہے؟ کتنی اگ سی نے؟ ساڑی ہے سی کوئی 6-7 بیگھے۔ 6-7 بیگھے۔ تے جیڑی بارشاں سے بعد گئی نا، تو اس نی صورت حال کیسی ہے؟ جیڑی بارشاں سے پہلو گان ہوئی، اس نی صورت حال کیسی؟ پہلے صحیح سی، تے جیڑی بارشاں تو بعد گان آئی نا، او کالی ہوئی گئی تھوڑی۔ کنک کالی ہوئی گئی، پو کالا ہوئی گیا یا دانے کالے ہوئی گئے؟ سٹا جیڑا نا، او کالا۔ چٹا کالا ہوئی گیا۔ ذرا بھو پھر کالا ہویا ہوسی۔ ذرا رنگے چ تھوڑا فرق ہوئی گیا ہوسی۔ تھوڑا فرق ہے۔ تے دانیاں چ؟ دانے فٹ ہے۔ دانے نہیں خراب ہوئے؟ دانے صاف۔ ٹھیک ہوئی گیا۔ تو باقی کیا ہے، روڈ اگے بنتی ہے تو اس جگہ تھوڑی خالی ہے۔ جمپ شمپ لگنے کونی؟ صاف ستھرا ستا جانا بندہ۔ موٹر سائیکل وچ ستا ہو جانا، اس جا جمپ لگنے کونی لگنے۔ او اتھے تے پھر نہ پچھو، اتھے تے جسی ککری پتری وے او وی نکلی جانی۔ روڈ نی جیہڑی صورت حال ہے جی، او تے بہت ہی خراب ہے۔ اے روڈ جیہڑی ہے جی، اے انکر روڈ ہے۔ تے اس نی حالت تساں تکی کنو، اس پر آخنے جی اچھو ہے، کتری پتری جے تساں یہی ہویا نا تو او ختم ہوئی جانی ہے۔ تے اے ماشاءاللہ تساں تکو پاپا ٹریکٹر والے جائی رہے، اتھا ٹریکٹر نہیں ٹرنے تے موٹر سائیکل، گڈیاں تے بساں کیا چلسن اتھا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ باقی یہ جی روڈ ہے جی، اے کتری پتری ختم کرنے والی روڈ ہے۔ تساں تکی کنو ہے، عوام کسا جانی ہے، بڑے آرام سکون نال جانی ہے، تیز وی نال نہیں جانی ہے۔ فائنلی اساں انکر روڈا پہ پئی گئے جی۔ اساں روڈ نی صورت حال چیک کری کنو جی، کیسی صورت حال ہے۔ اتھا تے جمپ ہی تے دھکے تے کھڈے ہی نے، اور کچھ بھی نہیں۔ واقعی او پاپے نے بیا سی کہ تساں اس روڈا جاؤ نا، کتری پتری ہوئی گیا نا، تے کتری پتری جیہڑی ہے جی، او ختم ہوئی جانی ہے۔ ایرے والے گھر ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر ہے۔ مکان ہے جی، چواڑے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اساں اگے اچھو جی روڈ ہے، تے روڈ پر تساں تکو ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت مسجد۔ اے جا تیار ہوئی ہے، فل تیار نہیں ہوئی ہے، تیار ہوئی نا۔ تے پھر اس نال جڑی ہوسی جی، ماشاءاللہ، بہت ہی خوبصورت ہوسی ہے۔ اے پار جا گراں ہے جی، اے گراں ہے جی گنچوڑ، ماشاءاللہ۔ تے اے تساں گنچوڑ والے گھر تکی نا جی، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت گھر ہے۔ کوٹھیاں ہوئیاں چواڑے، ماشاءاللہ۔ اے جیہڑی روڈ شروع ہونی نا صحیح، او اے تاں شروع ہونی نا، تساں ہن تکی کنو موٹر سائیکل کسے نٹھا ہوا جاسی ہے۔ روڈ جی چپڑائی ہے نا جی، چوڑائی جسی آخنے، او وی ماشاءاللہ کافی زیادہ ہے۔ تقریباً 12 سے 14 فٹ ہوسی ہے اے روڈ۔ اتھوں میں نا عوام نسو نس جانی ہے، تساں چھوٹا موٹر سائیکل ہویا نا، او وی نسو نس جاسی ہے۔ تے سارا موٹر سائیکل ہویا تاں او وی۔ ایسا تکی نا پاپا کسے نسو نس جائی رہے، ماشاءاللہ۔ اتھا ہی جے موٹر سائیکل ہوندا، او وی نسو نس جانے۔ تے پیدل جیہڑی عوام ہے جی، او وی اتھوں نسو نس جانی ہے، پٹے شٹے نہیں تکنی ہے، انہاں کوئی جمپ کھڈے اتھا نہیں لگنے۔ روڈ میں ماشاءاللہ بہت ہی خوبصورت اتھا بنی گئی ہے۔ یہ جی روڈ جیہڑی ہے جی مین ڈنگلی روڈ، سیاخ روڈ بھی نہیں ہے۔ جتنی روڈ اے چپڑی ہے، اتنی چپڑی، او بھی کنکریٹ، ماشاءاللہ۔ کنکریٹ دی جیہڑی روڈ ہونی نا، اس پر کوئی لیول نہیں ہونا۔ اور اس روڈ پر کوئی جمپ نہیں، کوئی کچھ نہیں، بندہ نسو نس جانا ہے۔ یا 10 منٹاں ہی سفر ہونا سی، او بندہ ہن 3 منٹاں چ کور کری گھننا ہے۔ اس روڈ نی وجہ سوں انہاں کوٹھیاں چواڑیاں نی ویلیو جیہڑی ہے او زیادہ بنی گئی ہے۔ اگے اتھا ہونی سی ہے تے دھوڑ کھکھل جیہڑی ہونی سی نا، او ادھر اندر لگی جانی سی ہے۔ ہن میں نا دھوڑ کھکھل ادھر جانی نہیں ہے جی، ماشاءاللہ۔ تے باقی او پاس آں تکو جی اللہ نا گھر، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا گھر ہے۔ فائنل اس ویلے میں پہنچی آیا جی انکر گراں چ، ایسا تکو جی انکر والیاں نے گھر، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت گھر۔ پرانے چواڑے بھی آئے، نویں چواڑے بھی آئے۔ میں نا کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے انکر والیاں۔ کیا حال ہے؟ ماشاءاللہ، اس موڑ وچ اکثر جیہڑا ہونا سی نا جی، موٹر سائیکل جام ہوئی جانا سی، حادثے وغیرہ ہونے سی نا کہ موڑ انہاں کھلا کری اوڑیا۔ اتھا ہن حادثے وغیرہ جیہڑے ہونے جی، او ہن نہ ہونے نے برابر ہونے۔ کیونکہ بندہ ہن دوروں ٹرن نہیں سکنا، تاں دوئی جیہڑی گڈی ضرور اچھنی ہے جو او ایزیلی اتھوں نکلی جانی ہے۔ ماشاءاللہ، تساں تکو جی پورا ویو انکر گرائیں نا، ماشاءاللہ۔ اتھوں ذرا اگے جاؤ نا، انکر گراں جیہڑا ہے جی، او ختم ہوئی جانا، اگے انکر گراں رہنا کونی ہے۔ تے او دا وی تساں تکو جی پاپا ہوری آئی رہے، ٹریکٹر ٹرالی گھنی تے ماشاءاللہ۔ لے، بن لو نا، چھال مارو۔ تساں تکو جی کنک گھنی تے جائی رہے۔ اے ڈیمن ایریا نی سنگ کنک لگی رہی ہے۔ تے کنک ماڑے خیال ڈیمن ایریا کٹائی ہونی پئی ہے، تے عوام ہن کٹو کٹ جائی رہی ہے۔ ظاہر ہے ڈیم وی ادھر چڑھنا پیا، بارشاں وی آئیاں، موسم وی خراب ہونا پیا، تے عوام نی کوشش ہے جی اساں ڈیم چڑھنے سوں پہلوں کنکاں نی کٹائی جیہڑی ہے جی او کلیئر کری اوڑاں۔ تے راتوں رات گوائی اوڑاں۔ تے ویسے جیہڑی نا کنک کھڑی نا، می تے گوانے نے قابل کون لگنی ہے، کیونکہ کنک جیہڑی ہے جی او نیلی ہے۔ تے باقی اے جیہڑی روڈ بنتی نے تے اتھا تک بنتی نے، تے اس تو اگے بٹے ہی ہے، اے کہ روڈ کافی بہتر کری اوڑی ہے، جس طرح ریت نکلتی سی ہے۔ ظاہر ہے کچی روڈ ہے، بارشاں دی آئی جتھا تھوڑا مسئلہ مسائل ہونے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ، تساں تکو جی عوام موٹر سائیکلاں نی نسو نس جانی پئی، تکنی نہیں ہے۔ اے کہ دھوڑ کھکھل کافی ہے، پر روڈ جیہڑی ہے جو او ہن میں نا سیٹ ہوئی گئی ہے۔ تو فائنلی اس ویلے میں پہنچی آیا جی منگلا ڈیم نے ایریا وچ۔ او کیہڑی جگہ جی؟ او انکر۔ منگلا ڈیم نا پانی بڑی تیزی نال اپر چڑھی رہیا جی، پانی ہی پانی ہوئی گیا۔ تو باقی تساں کنکاں نی صورت حال چیک کری لو، کنکاں لوک ہن کٹائی وغیرہ کرنے پے۔ اے دا مسے مسے کٹی تے سٹی گئے۔ تو باقی او پار تساں کی اتھا نظر اچھنے ہوسن جی، ٹریکٹر ٹریکٹر لگے ہوئے، کنک شنک کٹوئی رہے۔ تے پاپا وی کنک شنک کٹوائی تے مسے مسے لگے اچھنے۔ اللہ خیر ہی کرے، بڑے تھکے ہوئے لگنے، پتہ لگنا صبح نے ٹائم گئے سن تاں ہن واپس آئی رہے۔ السلام علیکم۔ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ دعا کری ہویا کرو۔ کیا ناں ہے پاپے نا؟ دانش۔ تے کدھر گئے سو؟ اے مالاں ڈنگراں دا روکن کوئی تھوڑی کپی تے کار کھڑی۔ ٹرالی ایک سی۔ ٹرالی ایک سی، بچی گئی ہے کوئی؟ نہ، او تھوڑی جی بچی ہے، پر او کل آخنے کپساں تھوڑی تھوڑی۔ کس وقت آپ کو کل کپی نے؟ راستہ بھی بند ہوئی جاسی نا، پانی بہت چڑھنا پیا۔ اچھا، یہ جا راستہ ہے، یہ ذرا بند ہوئی جاسی ہے، کیونکہ دو پاسے اس میں پانی ہے تو باقی جڑی ہے ذرا تھوڑی جا رہی ہے تو باقی او تھوڑا ایریا تے ذرا روزانہ بانے پہ کہ تقریباً 9 سو 10 فٹ چڑھی رہیا۔ صحیح گل۔ تے اے محلے 3 سو 4 فٹ ہوسی ہے، ذرا سو راتی سو۔ سیلاب آیا ہونا، اس نی وجہ سوں نہیں زیادہ پانی چڑھنا پیا، 2، 2 گز۔ سیلاب نی وجہ سوں؟ سیلاب نی وجہ سوں۔ ہاں، میں تو نہیں سنتا سیلاب نا کوئی۔ نہ سیلاب آیا، بارشی پانی ہے نا، اوپر بارشاں بہت زیادہ ہونیاں، اس نی وجہ سوں۔ تے کتنیاں کنک سوں اتھے راہی وی ہے؟ ساڑی اتھے 2، 3 بیگھے سی۔ تو ساری کٹی گھندی نے؟ کٹی گھندی، اجے کٹائی ساری تے۔ پر کنک اساں تے نیلی دسی رہی ہے۔ نیلی ہے، ہن کیا کراں، سکسی تے پھر انشاءاللہ۔ سکسی کیا، دانا بھی ذرا وہ تھوڑا نیلا ہے دانا۔ پتلا ہوئی جاسی ہے، ہاں۔ سوکی بنی جاسی ہے اس میں ذرا۔ چلو، ذرا پھر بھی ٹھیک ہی ہے۔ بچت تو کرنی نا، کچھ نہ کچھ تو چلو اچھا ہے نا، جا رہا ہوا۔ اے پاپا آنے جی پانی جڑا ہے جی، او بڑی تیزی نال اپر چڑھی رہیا۔ او پار جڑا ایریا ہے نا، انہاں نی کنک جڑی سی نا جی، او اتھے سی، باقی اساں تکنے سو اے جا پانی ہے نا جی، اتھے ذرا ڈک لگی جاسی ہے، سینٹر ہی تھوڑا جا رہا ٹرالیاں نا۔ اے اگر اج اتھے نہ اساں اچھنے تاں اے راہ جڑا سی جی، او بند ہوئی جایا۔ تے باقی انہاں تھاں شٹاں کٹائی کیتی ہے، کس نال کیتی ہے، ذرا انہاں نے 2 بیگھے سی، کچھ پانیاں وچ آئی گیا تے کچھ اساں کٹی گھندی ہے۔ پانیاں نے بالکل کول اساں کی اتھے کٹی ہوئی کنک نظر اچھنی ہوسی ہے۔ اے جڑی کٹائی نہ کیتی نا جی، اے مشیناں نے کیتی ہے۔ باقی ہن اساں کوشش کرنے آں، او پار جڑا ایریا ہے نا جی ٹریکٹراں والا، اتھا جلنے آں تے اساں کی اتھا نی صورت حال چیک کرانے آں۔ پاپا کنک کٹی تے جائی رہے، اے کنک تساں اگر غور کرو تے اے کنک جڑی ہے جی او نیلی ہے۔ ظاہر ہے ڈیماں نے ایریے چ اچھنیاں ہویاں، ڈیماں نے پانی اچھنیاں، لوکاں تے کنکاں تے کھڑنیاں۔ باقی اگر اساں کنک چیک کرو، کنکاں نی جڑی صورت حال ہے نا جی، او اے ہے کہ گڈی ساری نیلی ہے۔ چلو، اے کہ اسی کی سکاؤ ہے، بہت ہے بنسی ہے، تے دانا بھی کچھ نہ کچھ بنسی ہے۔ ملو کنک جڑی ہے جی، او ضائع نہیں ہونگی۔ تے باقی اے ایریا تکی کنو جی، کتنا زیادہ سی ہے، جس وچ کنکاں نی کٹائی ہوئی ہے، اور جڑی کٹائی ہوئی نا، او بھی نیلی ہوئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے جنا اساں کی جانیا پچھانیا لگنا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ، تس سناؤ؟ اللہ نا شکر۔ کدھر ڈیرے لائے ہوئے نے ڈیماں نے ایریا وچ؟ بس جی، پانی چڑھنا پیا، رستہ بند ہونا پیا۔ تے کنک کٹی سی تے ہن چانے پیا، اپر کھڑنے پیا اپنی ایریے وچ۔ کتنے اک بیگھے سی؟ تقریباً 10 بیگھے ہوئی ہوسی، باقی ڈبی گئی اپنی ساری۔ اچھا، ادھر پانی دا اساں تکو ہے جی بالکل نال لگا، تے اتھا کتنی اک ڈبی ہے ساڑی کنک؟ کوئی 15 تو 20 بیگھے ہوسی۔ 15 سو 20 بیگھے۔ تے اتنا صحیح موقع نہیں لگا کہ کنک تساں کٹائی کری سکو ہے۔ ہاں، نیلی سی، ہالے کپنے جوگی بھی کون سی۔ یہ بھی نیلی سی، پر دانا اس نے بھی ٹھیک سی۔ تے او چلو ڈنگراں دے قابل ہوئی ہوسی، ہوسی نا۔ او ڈنگراں جڑی کھادی، او کھادی، باقی ڈے پانی دوواں دیہاڑیاں وچ باڑی وچ پیا نے۔ اچھا، یہ دو دیہاڑیاں پانی تھیا تے چڑھیا ہے۔ ہاں۔ تے روزانہ کیا آخنے کتنا چڑھنا ہے پانی؟ روزانہ کوئی خاص اندازہ کونی جی۔ پھر بھی گیس؟ تقریباً سویرے نا کوئی 3، 3.5 فٹ کھلا چڑھی رہیا۔ ٹھیک ہے۔ تے ہور گھنٹے ڈیڑھا تک یا دواں تک رستہ بند ہوئی جاسی۔ اے جا پچھے راستہ اساں چھوڑی آئے ہاں، او گھنٹے دو چ بند ہوئی جاسی ہے۔ بند ہوئی جاسی۔ تے ہن اتھا کوئی کنک کتنی اک رہنی ہے؟ میں تکنا پیا سپیڈ جیڑی ہے او کافی تیز لگی ہوئی ہے مزدوراں نی۔ 10 بندے لائے ہوئے جی مزدور، کچھ کٹائی کرنے پے ہوتا، کچھ ادھر۔ او تے ذرا تھا لگے ہوئے کٹائی والا کری رہے، او تھاواں کری رہے۔ تے باقی اساں تکو پاپے انہاں نی سپیڈاں لگیاں، میں نسو نس جائی رہے۔ اگے خالی گئے، مالے بندہ انہاں ہور آندا ہے۔ ہاں، ہاں۔ مزدور چانے گئے، ویپر انہاں نا مسئلہ کری گیا تھوڑا جہا۔ ٹھیک ہوئی گیا جی۔ ذرا اتھے جی عوام نیاں دوڑاں لگیاں، انہاں ہن اتھے کافی محنت کیتی سی، دانا وغیرہ وی سٹیا نے، خرچہ کیتا نے، اس بعد ٹریکٹراں نی روائی شوائی سارا کچھ۔ ایل سٹیا سی، یوریا 5500، 6000 نی بوری کنی سٹی سی۔ جی۔ او گیا، جے وی چھوڑی جان نقصان ہی سی، کچھ نہ کچھ تے بنسی نا جی وچوں۔ پر او چیز نہیں نہ بنن گی۔ ذرا کنک جیڑی ہے، او جا ہن سٹارٹنگ ٹائم والے دانے ہن بننا شروع ہویا سی۔ اس کی ایک مہینہ اور لبھی جائے تے اپری کنکاں کولوں بہتر ہوئی جائے یار، کافی زیادہ۔ مہینہ؟ مہینہ ہی۔ مہینہ ہی تیار ہویا روڈ۔ تکو نی نیلی ہے ساری، ساڑی تے پھر کوئی بہتر ہے، پر ایک گمانڈ انہاں نی آئی نہیں لیا، پٹیاں نہیں کپ لا، پھر بھی کپنے مجبوری ہے۔ ظاہر ہے کچھ نہ کچھ آنے، چلو، اپنے سارے تاں نہیں بننا، تے چلو ڈنگراں کچھ تاں بننا نا۔ ڈنگراں واسطے تاں کچھ نہ۔ او پار اساں تکو جتھا عوام لگی آ، انہاں نیاں دوڑاں شوڑاں لگیاں، کنک شنک انہاں سٹی آ، تے باقی اساں پچھا تکنے اس لیبر۔ ظاہر ہے جتنے بندے زیادہ ہوسن جی، لدائی سوکھی ہوسی ہے، اس تو بعد کٹائی جیڑی ہے جی، او وی سوکھی ہوسی ہے۔ ہاں، پاپا ہور جائی رہے جی، کنکاں نی لدائی شدائی کری تے گول چکر دتا انہاں۔ تے ہن اے اگلی سائیڈ جائی رہے، سو ہن کتھا جائی تے کھلنے۔ لدی رہے ہو؟ بس کھلے نو۔ اچھا، گول ٹن کنسو جی۔ اے ہن جیڑی انہاں نی ہور کنک ہے نا، اتھوں اے لدائی والا کرسن، او پار ٹریکٹر آ، اتھوں وی ذرا انہاں نی کنک رہی گیا۔ تے باقی او پار ساں تکنے سو، اتھا وی ٹریکٹر صحیح نظر آیا۔ اے خان صاحب صبح نے لگے ہوئے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کنکاں نی لدائی کری آئے ہو؟ آنے عوام نی اتھا دوڑیاں لگیاں، کنکاں پوڑی رہے۔ کچھ عوام لگی ہوئی ہے منگلا ڈیم نے ایریے وچ، کنکاں پوڑی رہی ہے۔ اگے لوک مچھیاں پوڑنے ہونے سن، اے او عوام ہے جیڑی کنکاں پوڑنی ہے جی۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ جی، اللہ کا شکر، ٹھیک ٹھاک۔ کیا کری رہے ہو؟ کنکاں ڈبنیاں پیاں، بس کپو کپ لگے ہوئے۔ کیڑے ویلے نے لگے ہوئے ہو؟ اج صبح نے لگے ہوئے۔ تے اجا بھی نہیں کنکاں پوڑن ہوئیاں؟ اجا بھی نہیں پوڑن ہوئیاں، اجے رہی گئیاں۔ کروٹھی اک پوڑی نے کتنی اک اجا رہی گئی ہے؟ صبح نے تقریباً 15 پوڑی رہے آں، 15 بیگھے، تے باقی جو 10 بیگھے تو گئی پانی وچ۔ اچھا، 10 بیگھے جیڑی ایسی ہو جی، انہاں نی ادھر سی ہے، او گئی ہے پانیاں وچ، تے باقی 15 بیگھے پوڑی رہے۔ 15 بیگھے پوڑی رہے۔ تے اس ہن کیا کرسو ہے؟ دانے نے قابل ہے کونی؟ دانے نے قابل تھی، پر اوکھا ہی تیار ہوسی۔ اوکھا تیار ہوسی۔ کیونکہ کنک بہوں ہے نیلی ہے، اس نے وچ پانی نچنا پیا میں آخنا۔ تے باقی آ پار جساں تک نال ہی بالکل پانی ہے جی، کوئی 10 قدم دور۔ تے جڑیاں نی سپیڈاں لگیاں وا، اگے انہاں پتہ نہیں کتنیاں ٹرالیاں بھیجی ہوڑیاں گھر۔ تے ہن محلے سرسن ہی کتھا، اگر اس نے اپر بارش پئی گئی، ظاہر ہے اسی کی اڑلی لگسی ہے۔ اے کھلیاری تے سکانی پیسی ہے، ویسے اے وی نہیں سکنی، کیونکہ ظاہر ہے پاپے اتھا مصروف ہے جی۔ کنک اساں تکنے اس وقت کافی انہاں نی اتھا اگے تک رہی ہے، باقی جڑی ہے جی انہاں ساری مشیناں کٹوائی ہے، پر سائیڈاں ظاہر ہے مشین وغیرہ اتھا نہیں پھرنی ہے، تے پھر انہاں کی ہتھاں نال کٹائی وغیرہ کرنی پینی ہے۔ تے باقی او جنا لگا سپیشل انہاں آندا ہے گڈیاں بننے والا۔ اے تاں اتھا مزدور لگے ہوئے جی، اصل ٹھیکیدار جڑا ہے جی اتھا باہر کھلتا ہوا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ٹھیکیدار صاحب کیا حال ہے؟ او خیریت ہے جی، سناؤ۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ؟ الحمدللہ۔ اے پٹھے جلے نے، کنک جلی نے، کیا جلیا نے؟ اے جناب، ظاہر ہے کنکاں ڈبیاں وی، کنک کپی ہے تے کم۔ ساڑی وی ڈبی ہے۔ ظاہر ہے جی، بڑیاں کنکاں ساڑیاں ڈبیاں نے۔ واقعی اساں تکنے ہاں جی۔ اے کنکاں جڑیاں ساریاں ہن منگلا ڈیم نے ایریے آئی گیاں، باقی اتھا تساں تکنے سو مال مویشی نا اتھا چھوڑیا، او تاں ظاہر ہے اتھوں کھائی رہیا۔ تاں باقی آنے اتھا کافی ایریا جڑا سی جی، ساری کنک سی، او ساری منگلا ڈیم نے پانی چ ڈبی گئی ہے۔ ایریا کنکاں سمیت ساری ڈبی گئی، تیار کنکاں ڈبی گئیاں۔ اور سناؤ؟ اور ٹھیک ہے جی، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ تساں کتنی اک راہی سی ہے؟ اساں وی کافی ساری راہی سی، ظاہر ہے سالاں نا خرچہ آیا، سالاں نی روزی رزق سے ڈبی گیا۔ چلو اللہ پاک اے ہن مال مویشی واسطے؟ بدل دیسی۔ ہاں، ظاہر ہے مال مویشی واسطے۔ ٹھیک ہے، تاں تساں راہی رکھی ہے۔ میں سمجھا کوئی تساں اتھا ٹھیکیدار ہو، دور پتہ ہی لگیا سی کوئی ٹھیکیدار ہے۔ ٹھیکیدار سارے اتھا ٹھیکیدار ہی ہیں جی، اتھا جڑے جڑے اپنے کاشتکار ہے، ٹھیکیدار ہے، سارے اپنے اپنے ایریے چ لگے، کپنے میں، کٹائی کرنے میں۔ کچھ منگلا ڈیم نے پہاڑیاں وچ کنکاں ڈبنا شروع ہوئی گیاں، تے اے دا استاد لگے ہوئے کنکاں شنکاں اتھوں کپی رہے، تے باقی ہور عوام اتھا کافی لگی ہوئی ہے۔ کنکاں نی کٹائی کری رہی ہے۔ میں نا اج اتھا پورا ماحول بنتا جی کنکاں پوڑنے آلا، کیونکہ اگے اتھا لوک اچھنے ہونے سن منگلا ڈیم نے ایریے وچ مچھیاں پوڑنے ہونے سن۔ تے اج ماحول ایسا ہے کہ لوک اتھا کنکاں پوڑی رہے۔ ایسا تاں کوئی کنکاں نی لدائی کسا ہوئی رہی ہے، عوام میں نسو نس بنی پئی ہے، گڈیاں بن وی نہیں تکی رہی ہے، گڈیاں آئیاں بٹے کیا اتنی تیزی نال گڈیاں شڈیاں باہی رہی ہے جی عوام۔ منگلا ڈیم نے ایریے وچ عوام پوڑی رہی ہے جی کنکاں، تے اے عوام کری رہی ہے جی کنکاں نی کٹائی، او وی نیلی کنکاں نی۔ جی کنکاں نی اتھا ساری کٹائی ہوئی گئی ہے، تے منگلا ڈیم نا پانی اے نال ہے، تے نال ہی اساں تک جی کنکاں نی کٹائی، تے میں نا کنکاں نی اتھا مارن گیا تباہی۔ کیونکہ کنکاں نی جی کٹائی ہوئی ہے جو ساری نیلی ہوئی ہے، سکی ہوئی کنکاں نی کٹائی نہیں ہوئی ہے۔ جی اے کنک بالکل منگلا ڈیم نے پانیاں نے کول ہے، تے منگلا ڈیم نا پانی ہور گھنٹے دو چ اس کنکے وچ بڑی جاسی ہے، تے عوام نیاں سپیڈاں جڑیاں ہیں جی او بڑیاں تیز ہیاں۔ اتھے مشیناں نیاں مشیناں آئیاں ہوئیاں جی، تے کنکاں نی کٹائی کری رہیاں تاکہ ساڑی کنک جڑی ہے جی او بچی جا، منگلا ڈیم نے پانیاں چ نہ اچھا جا۔ کنک جڑی ہے جی او بالکل نیلی ہے۔ اسی تقریباً ہور مہینہ چ نا تاں جی تے اے کنک پکسی ہے۔ ویسے اس نا حال کونی ہے۔ پاپا صفائی کری رہیا، لوک کنک پوڑنے تے اے پلونی پوڑی رہیا۔ واہ، اس زمانے وچ اتھا اچھنا ہوسی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا کری رہے ہو؟ پٹھے کھڑنے پئے جی۔ پٹھے کھڑنے ہو؟ میں کنک وچ رگڑو وار۔ کنک اگلے کپن ہی نہیں دینے۔ اچھا بھی۔ اساں اپنے ڈنگراں کی بھوں بھائی، بھوں بنائی پاساں۔ اگے آنے ساری آئی گئی ہے منگلا ڈیم نے پانیاں وچ تے۔ ظاہر ہے نا، اس ٹائم ٹائم نا کپنے پے ہیں جی۔ جیڑے کپنے پے نا۔ دیہاڑے لنگھنے۔ نکلی گئے دا۔ ہاں۔ باقی اے جیڑی کنک ہے نا جی، اے بالکل منگلا ڈیم نے پانیاں نے کول ہے۔ اے کنک تو میں نا زیادہ نیلی ہے، اس تو پار اساں جی کنک تکنے آں جی، او پار اساں جی ہتھا نظر اچھنا ہوسی ہے۔ او کنک جیڑی ہے جی آلموسٹ تیار ہے۔ اسی تقریباً ہفتہ دو ہفتے چاہیے سن تاں او وی کنک تیار ہوئی جائے۔ ادھر ہی عوام لگی ہوئی ہے، سپیڈاں اس دیاں لگیاں، کنکاں نی کٹائی کری رہی ہے تاکہ ساری کنک جیڑی ہے جی او بچی ہے یا منگلا ڈیم نے پانیاں وچ نہ اچھے۔ سارے ایریے چ کنکاں نی کٹائی ہوئی گئی ہے جی۔ تاں اے تاں صرف تھوڑی جی کنک رہنی پئی ہے، تے اس کنکاں نی صورت حال چیک کری کنو۔ کنک جیڑی ہے جی بالکل نیلی ہے، پھر وی عوام کٹائی کری رہی ہے کہ جیڑا اساں خرچہ کیتا ہے جی، اس نے وچ کچھ نہ کچھ تاں واپس اچھے۔ ذرا اے نا کہ سکانی پیسی ہے، دھپاں ہوسن، او فرشاں پر رکھی سکانی پیسی ہے، تے پھر جیڑا بھو اس نا تیار ہوسی ہے، تے باقی جیڑا دانا نکلسی نا، او وی سکا ہوا دانا نکلسی ہے، صحیح صحت مند دانا نہیں نکلن گیا۔ تے باقی او پاپا تساں تکنے سو اتھا کنکاں نی کٹائی کری ہے، تے باقی اس پانیاں سوں پار گساں ایریا تک، اتھا جیڑی ہے جی کنک تھوڑی اساں کی بہتر نظر آئی رہی ہے۔ اتھا وی ٹریکٹر تے پاپے تے چاچے تائے لگے جی۔ کنکاں کی پوڑنے نی پوری کوشش کری رہے۔ تے پانی نی جیڑی سپیڈ ہے جی، او وی بڑی تیز ہے۔ روزانہ تقریباً 10 تو 12 فٹ پانی چڑھی رہیا۔ تے خیر اساں ایہہ آخنے آں جی کہ لوک کنکاں پوڑی گھنن تے پھر پانی اپر چڑھے۔ ذرا لوکاں کی سپیڈ جیڑی کرنی پیسی نا جی، او تیز کرنی پیسی ہے۔ انہاں واسطے پانی رکن نہیں گیا کہ اے کنکاں پوڑی گھنن۔ تے منگلا ڈیم نے پانی اساں کی نظر اچھنا ہوسی ہے جی مچھوا، اے مچھوا اتھا اس مانیاں سٹیا نے کہ اگر پانی چڑھیا نا تاں اساں کنکاں اس مچھوے سٹاں تے پار لائی گھناں۔ تے چاہے ٹریکٹر بھاویں اتھے ہی رہی جائے، پر اساں کنکاں جیڑیاں ہیں جی اپنیاں اس مچھوے سٹیاں تے پار گھنی جاساں۔ فائنلی ہن ساڑا ٹور جیڑا ہے جی او گھراں نی طرف جاری ہے۔ تے اس ویلے میں راستے ہی موجود ہاں۔ منگلا ڈیم نا پانی جو ہے جی او بڑی تیزی نال اپر جائی رہیا، تے اے نال ہی کنکاں سن تے اے دا راستہ سی ہے۔ تے او پاس تک عوام جا اسے طرح لگی ہوئی نیرے وچ وی۔ ذرا او کنکاں ہن پوڑی تے گھر جاسی، اس طرح کون جانی ہے۔ تے باقی ادا ساڑا موٹر سائیکل کھلتا، اساں موٹر سائیکل جا کھلائی گئے سن، اتھے ہی کھلائی گئے سن۔ میں چلو تھوڑا دور کھلائی جاواں، ایسا موٹر سائیکل وی پانیاں وچ آیا ہوا ہے۔ باقی ساڑی دعا ہی ہے انہاں کساناں واسطے، انہاں زمینداراں واسطے کہ او اپنا رزق ٹھکانے لائی گھنن تے پھر اے معاملہ جیڑے ہیں جی او سارے ہون۔ ذرا انہاں کی سپیڈاں لانیاں پیسن، ادھروں پانیاں نی سپیڈاں لگیاں تے کچھ نہ کچھ ہوئی جائے کساناں واسطے، تے میں آخنا بہتر ہی ہے، کیونکہ انہاں اتنا خرچہ کیتا جی، پورے سال محنت کیتی ہے، سپرے کرائی ہے، بیاں نا خرچہ کیتا نے، ٹریکٹراں نا خرچہ کیتا نے، تے انہاں نے گجے چ وی کچھ نہ کچھ جانا چاہینا، انہاں نے کولیاں چ وی کچھ نہ کچھ جانا چاہینا۔ باقی آ تک موٹر سائیکل کھلتا، ہن اسی مارساں کک تے جلساں گھر۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔